اميدن کي ٽوڙين ٿو، ڪڏهن تون به ٽٽي پوندين. سڄڻ سگريٽ سستي جيئن سڙين ٿو، ڪڏهن تون به ڇڻي پوندين. ۽ پوء هڪجيڏن دوستن جي ميارن ۽ طعنن ڳوٺ ڇڏڻ تي مجبور ڪيو ۽ آخر سموري ڳالهه مقدر جي حوالي ڪري دل جي سپنن کي اميدن جي ٻيڙي ۾ سوار ڪري جن گسن تي وڏا ٽهڪ ڏنا اتي اڄ اکيون بي مندائتي بادلن جيان برسڻ لڳيون ۽ مون وڃي ڏور جا پٽ وسايا. وقت گذرندو ويو. ڏينهن راتين ۾ ۽ راتيون ڏينهن ۾ بدلجندا ويا. مندون مٽبيون رهيون، هوائون گهلنديون رهيون، پکي اڏامندا رهيا، مينهن وسندا رهيا. سال الائي ڪيئن ڇال هڻي گذري ويا، پتو اڄ به نٿو پوي. جاء اها ئي سڙي جت باهه ٻري، ٻئي کي ڪهڙي ڪل ۽ ڪهڙو پتو. عيد جو ڀلارو ڏينهن هو ۽ آئون واپس ڳوٺ آيو هوس. هر طرف خوشيون ئي خوشيون هيون ۽ دل ۾ هڪڙي تمنا سانڍي هن جي اڱڻ ڏانهن مٽي ويو هوس ته سال گذري ويا آهن، اڄ ڪا اکيون ديد پسي عيد ڪنديون ۽ مون کي دل ۾ الاء ته ڪهڙيون تمنائون هيون ته هيتري ڊگهي سفر تان هڪ ٻئي کي نه ڏسي سگهيا آهيون ۽ يقينن هاڻ هو ڏسندو ته مرڪي پوندو پر جڏهن آئون هن جي سامهون ويس ته الاء ڪهڙي ڪاوڙ مان هن نگاهن جا اشارا ڏيندي اهو چئي ڇڏيو ته ها ساگر هاڻي هتان هليو وڃ. بس هن جا اهي لفظ ٻڌي زمين پيرن مان کسڪي وئي. توڻي جو آئون تنهنجن الفاظن ٻڌڻ کان پوء هليو ويس ۽ وري ڪڏهن لڙي به نه ويس پر اڄ به رات تنهائي ۾ جڏهن هن جا اهي لفظ ياد ايندا آهن ته آئون ماضي جي سرگوشين ۾ گم ٿي ويندو آهيان. جڏهن هن پيچ پاتا هئا، جڏهن هن هيج مان ۽ پيار مان چيو هو ته تون منهنجو آهين ۽ مان تنهنجو آهيان. ڪاش ماڻهو ڪيترا نه بيوفا ٿي وڃن ٿا. ماڻهو ڪيئن نه وساري ڇڏين ٿا. زندگي افسانو آهي. ان ۾ ڪيئي موڙ هوندا آهن. ڪنهن موڙ تي خوشي ته ڪنهن موڙ تي غم. زندگي ۾ هر قسم جي عذاب کي منهن ڏيڻو پوندو آهي. پوء اهو عذاب قدرت پاران هجي يا انسانن پاران هٿرادو هجي. قدرت پاران انساني زندگي ۾ هڪ دفعو عذاب ۽ ايذاء ايندو آهي ۽ وقت سر هليو ويندو آهي. انسانن طرفان زندگي ملندڙ عذاب ۽ ايذاء ور ور پيا ايذائيندا آهن. زندگي ۾ موت ۽ حياتي هڪ نه مٽجندڙ حقيقت آهي. حقيقت کان انڪار جنم کان انڪار آهي. زندگي جنم در جنم ائين ئي آهي، جيئن هلي رهي آهي، جنهن ۾ ڪاميابيون به آهن ته ناڪاميون به آهن، دوستيون به آهن ته دشمنيون به آهن. ها پرين ڪجهه خواب آهن، ڪجهه يادون آهن، هن دنيا ۾ ڪيئن جيان پرين توکان سواء. پوء هي زمانو نه ڄاڻ عجيب لڳندو آهي. ها پرين تنهنجي وڃڻ کان پوء اهي وڻ به ناهن رهيا، جن وڻن هيٺ رانديون رهندا هئاسين ۽ ياد توکي به هوندو، تون ئي چوندو هئين ته جڏهن وڇڙي وڃون ته ان وڻن هيٺ ويهي مون کي ياد ضرور ڪجان، ياد ضرور ڪجان.